اهو گناهه اسان ۾ عام آهي. ڀيڻ کي حصو پتي نه ڏيڻ. ديني جلسا ٻڌنداسين، واعظن ۾ وينداسين، اکين مان پاڻي پيو وهندو، الله جي ڀلائي سان سالانه چلو به ڪونه ويندو ته مهيني جو سيروزو به ڪونه ويندو ۽ هر جلسي کي چندو ڏينداسين، مدرسن ۾ چندا ڏينداسين، عمري تي به وينداسين، پر ڀيڻ جو حصو پتي ڳالهه ڪر، چيسين آئون ته ڏيان ٿو پر منهنجي ڀيڻ مون کان وٺي نه ٿي. اهو وڏو مرض آ اسان ۾. ھزار روپيا عيد تي خرچي ورتئي بگي ٻه ايڪڙ ٻني جي ڀيڻ نٿي وٺي. ھزار روپيا عيد تي ورتئي پر ٻني منھنجي ڀيڻ مون کان نٿي وٺي. گھر جو ماحول اسان ڪيو آھي. پهرين نمبر تي گھر جون مايون اهي چونديون ادي پنھنجي ڀاء کي ٻه ايڪڙ ٻني جا به نٿي ڇڏي ٻن ايڪڙن مان محلات ٺاراهينء. اهي مايون چونديون ۽ ڀاء به چوندو، ادي آئون ته هينئر ئي ڏيڻ تي تيار آهيان، منهنجي طرف کان ته جواب ئي ڪونهي، پر ياد رکجي زندگي ڀر هڪ ٻئي جي منهن ڏسڻ کان سڪي وينداسين. اهو ڀاء جي ٻولي هوندي ۽ ادي آئون ته ڏيان ٿو پر جنازن ۾ به ڪونه ايندس. هل ڀيڻا جنازي ۾، سائين تون تاج محمود امروٽي آهين نه، تون ته حماد الله هاليجوي، تون جنازي ۾ ڪونه ايندين، بابا ڪونه ٿو کپي، ڪونه ٿو کپي، مهرباني ڪري جنازي ۾ نه اچ، ماٺ ڪري ڀيڻ کي 5 ايڪڙ ٻني جا ڏئي ڇڏ. جنازن ۾ ڪونه ايندس، منهن ڏسڻ لئي سڪي وينداسين هليا، وري هڪ ٻئي جو منهن ڪونه ڏسنداسين، پاڻي جو ڍڪ به تنهنجو گهر جو منهنجي مٿان حرام آهي. اهي داٻا دڙڪا ڏئي ڀيڻ جي اسين ملڪيت کائيندا آهيون. رستي تي جيڪو ڦر ڪندو آهي، اسين ان کي چوندا آهيون ابا ڌاڙيل آهي، لوفر آهي، بيڪار آهي، نڀاڳو آهي، ڇا آهي؟ سي ڌاڙيل آهي، ڦرون ٿو ڪري. ڀلا ان ڌاڙيل کي ڪڏهن مسجد جو امام ڪيو اٿو؟ ان ڌاڙيل کي ڪڏهن ڳوٺ جو چڱو مڙس ڪيو اٿو؟ نه، ميان لوفر آهي، لوفر کي ڪير چڱو مڙس ڪندو؟ جيڪو ڌاريا ڦري ٿو، اهو ڌاڙيل آهي، جيڪو سڳي ڀيڻ جي ڦر ڪري ٿو. مس ڪال ته سٺي لڳي آهي توهان کي پر مرضي توهان جي آهي. ڌاريا ڦر ڌاڙيل جيڪو ڀيڻ جي ڦر ڪري ٿو ڌاڙيل جو به بابو آهي. اهو چڱو مڙس ڪيئن ٿيندو، اهو مسجد جو امام ڪيئن ٿيندو، هي ته وڏو بي حيا ماڻهو آهي، پنهنجي ڀيڻ کي نٿو ڇڏي. مسلمانو! ديني جلسا ٻڌو ٿا، نيت ڪريو انشاء الله پنهنجي ڀيڻ جا حصا پتي ادا ڪنداسين. ڏيو پنهنجي ڀيڻن کي ملڪيت، ڀيڻ جي ملڪيت نه کائو، وڏي کان وڏو ظلم آهي، وڏي کان وڏو ظلم آهي، ناجائز آهي. ٺارو شاهه ۾ جلسو ٿيو، سائين قاسم سومري اتي بيان ڪيو، اتي بيان ۾ چئي، ابا ڀيڻن کي پنهنجو ملڪيت حصو پتي ڏيو. هڪڙو ڊاڪٽر صاحب ويٺو، چيس آئون ته ڏيان ٿو، پر منهنجي ڀيڻ وٺي نٿي. چي هڪ دفعا پئسا کڻي وڃ ڀيڻ کي ڏي، ڀيڻ وٺي ته ڏيئي ڇڏجنس، جي ڀيڻ نه وٺي ته پوء تنهنجي لاء اهي پئسا حلال آهن، جيڪڏهن ائين نه ٿو ڪرين ته پوء جيڪو ڀيڻ جي ملڪيت پيو کائي ان کي ٻڌائي ڇڏيو اهو نج نج اوريجنل حرام پيو کائي. اهو ڇا پيو کائي اوريجنل؟ سويري کان وٺي توهان سبحان الله چئو پيا هينئر آئون گيتا پيو پڙهان جا. هينئر گيتا پيو پڙهان. ان ڳالهه تي ڪير سبحان الله چوي؟ آنٽن ۾ هٿ پئجي ويا نه. هي ته منهن جي تلوار آهي نه. جيڪو ڀيڻ جي ملڪيت پيو کائي اهو ڇا پيو کائي؟ نج حرام. سڀني پاڙي وارن کي ٻڌائي ڇڏيو. نج ۽ اوريجنل حرام پيو کائي. پٽ گهڻا ڏينهن ملڪيت کائيندين؟ آئون جيڪڏهن پنهنجي ڀيڻ جي ملڪيت کائيندس، گهڻا کائيندس؟ 1000 سال کائيندس يا آئون ته ٻه ٽي سالن ۾ پيالو پي ويندس، پنجن ڏهن سالن ۾ منهنجي ملڪيت تي منهنجا پٽ عياشي ڪندا، قبر ۾ آئون ڪٽبس، ڇو ته مون ته ڀيڻ جي ملڪيت کاڌي هئي. ڏيو پنهنجي ڀيڻن کي حصا پتي. ديني جلسا ٻڌو ٿا، واعظ ٻڌو ٿا، روز ٻيلي توهان وٽ جلسا لڳا پيا آهن، پر اسان ديندارن ۾ اهو مرض عام آهي. سائين قاسم سومري اها ڳالهه ڪئي، هڪڙو ڊاڪٽر صاحب ويٺو، چيس آئون ته سڀاڻي پنهنجي ڀيڻ کي ڏيان ٿو. ٻئي ڏينهن بئنڪ مان 8 لک رپيا ڪڍائي ڀيڻ وٽ کڻي ويو، چي ادي! هن کي خبر هئي ته مولوين جٺ ڪئي آهي، چي ادي! بابا جي ملڪيت مان تنهنجو هي حصو پيو ٿيو. 8 لک رپيا کڻي ويو. ادي بابا جي ملڪيت مان هي حصو آيو پئي، توکي ڏيڻ آئي آهيان. هن کي پڪ هئي ڀيڻ وٺندي هئي ڪونه ڪو. ڀيڻ رڳو جهولي جهلي. چي ادا الله ڪندو ويرا وير وڌ هوندين. الله ڪندو ٻچن سان آباد هوندين. ڀيڻ وٺي نه ٿي. نه ظلم ڪريو ڀيڻ سان. ٻيو ابا اهو گناهه عام ڪريون ٿا. گناهه سمجهندا آهيون؟ نه، اهي سڀ اسان ۾ گناهه آهن. تڏهن پاڻ فرمائي، جڏهن منهنجي امت گناهه کي گناهه ڪونه سمجهندي، تڏهن الله امت تي نه زلزلا آڻيندو، نه برباديون آڻيندو، نه بارشون وسائيندو. فرمائي، توهان جي امت، پوء پاڻ فرمائي، توهان ۾ الله سائين نيون بيماريون موڪليندو. اها ڪورونا آئي، نئين بيماري. پڇا ڪريو وڏن کان، اڄ کان 40 سال اڳ ۾. ڪينسر هئي؟ شگر هئي؟ نه. نيون نيون بيماريون، ڪورونا، اڃا ڪورونا هلي پئي، تيسين چائنا ۾ نئين بيماري نڪتي آهي، هنٽا وائرس، هنٽا وائرس اڃا هلي پيو، نيپال ۾ مک نڪتي آهي، جنهن کي ٿي ڏنگ هڻي، ماڻهو مريو وڃي، مک، اهي مک هلن پيا، تيسين مٿان کان ماڪڙ اچي ڪڙڪيا، ملڪن جي تباهي ڪري ڇڏيون، اسان واري پاسي بارشون پيون، ٽوٽل ماڻهن جون ساريون ٻڏي ويون، ڪٿي بارش، ڪٿي ماڪڙ، ڪٿي هنٽا وائرس، ڪٿي مک، وري ڪورونا وائرس، ڪورونا وائرس جي نئين لهر، نئين لهر کان مٿان وري اڃا به نئين لهر پئي اچي، روز بيمارين جي مٿان بيماريون، مسلمانو! توهان ته آخري نبي جا، محبوب نبي جا امتي هئا، توهان ته خدا کي وڻو ٿا، ڇو الله سائين توهان جي مٿان بيماريون پيو موڪلي، عذاب پيو موڪلي، اسان هن ڪري اسان گناهه تي ڏاڍ مڙسي ڪئي، گناهه تي جرئت ڪئي، اچو الله جي در تي توبه ڪريو، زاري ڪريو، گيسي ڪريو، رب کان معافي وٺو، الله سائين بيمارين کي پاڻهي لغام ڏيندو. توبه ڪريو، زاري ڪريو، زور ڇڏي ڪر زاري زاري، موت مٿي تي ماري ماري، وطن تنهنجو واري واري، قبر انڌاري ڪاري ڪاري. نج مشعلو ڪوتي ماڳ، دنيا در گذر جو ماڳ. سڻ تون هاڻي نصيحت نيڪ، هڪ ڏينهن ويندين هليو هيڪ، سوڙهي قبر ڪانهي ويڪ، ڪندين ڪونه سلام عليڪ، بر ۾ ڀوڳيندين بي راڳ، دنيا در گذر جو ماڳ. اڄ نه اڳوڻي نه ڀيڻي نه ڀاڳيا، ڏور ولايت ڪئين واڳيا. مولوي صاحب چيو، اڄ نه اڳوڻي نه ڀيڻي نه ڀاڳيا، ڏور ولايت ڪئين واڳيا. اڄ ڀاڳيا انهن ڀيڻين تي ڪونه اٿئي، ويا وڏي سفر تي نڪري. ايڏي وڏي سفر تي ويا آهن جو ان سفر تان اڃا تائين ڪو واپس ڪونه وريو آهي. گاڏيون بيٺيون آهن، گاڏين جا ڌڻي نظر ڪونه ٿا اچن.